ساچن مان ءِ دیوان ءِ سرحال زندگ ءِ شرپ، شرپدار گلزار گچکی۔ بلوچی زبان ءِ نبشتہ کار، پولکار ءُ چاگردی جہدکار گلزار گچکی 1 جنوری 1975 ءَ ماں کلاتک ضلع کیچ ءَ واجہ انور گچکی ءِ لوگ ءَ ودی بوتہ۔ گلزار گچکی ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ ہائی اسکول کلاتک ءَ دربرتہ ءُ دیمتری وانگ ءِ ہاترا 1989 ءَ میٹرک کنگ ءَ پد ڈگری کالج تربت ءَ داخلہ ئے زرتہ ءُ داں بی اے 14 تبک ءَ ہمے کالج ءَ ونتہ۔ گلزار گچکی وتی اسکول ءِ زمانگ ءَ گوں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ ہمگرنچ بوتہ۔ فٹبال ءُ کیرم بورڈ ءِ جوانیں لیبی اوں بوتہ۔ ڈگری کالج تربت ءِ وانگ ءِ زمانگ ءَ آ پروفیسر غنی پرواز ءِ شاگرد بی، چرائی ءَ لبزانکی سان ءُ اثر زوری۔ ہمے زمانگ ءَ آ کلاتک ءَ بلوچستان اکیڈمی ءِ ہنکین ءَ بوجیت ءُ لبزانکی کاراں دزگلائش بی۔ اے زمانگ ءَ ماں کلاتک ءَ آئی ءِ لبزانکی ہمراہ ءُ سنگت رحمت اللہ توصیف ءُ اختر حامد باں۔ آ وتی لبزانکی سفر ءِ بنگیج ءَ آزمانک، رجانک ءُ سیاسی نبشتانک نبیسی کہ اے ماہتاک بلوچی کوئٹہ ءُ گیشتر ماہتاک آساپ ءَ چاپ ءُ شنگ باں۔ گلزار گچکی ءِ اولی آزمانک گرانیں بار ءُ 100 کلدار چاگردی جیڑگانی بنگپ ءَ ماں آساپ ءَ چاپ باں۔ ہمے پیما آ سعادت حسن منٹو ءُ اے دگہ نامداریں آزمانکارانی سساساچاں رجانک کنت ءُ لبزانکی سفر ءَ دیما جنزان بی۔ سال 1995 ءَ وھدے کہ بلوچستان یونیورسٹی ءَ اکنامکس ءَ ماسٹرز کنگ ءِ ہاترا داخلہ زوری، گڑا اے زمانگ ءَ نیشنل اسٹوڈنٹ کانگریس کوئٹہ زون ءِ جنرل سیکرٹری بی ءُ نامداریں شاعر شمس الدین شمس صدر بی۔ کوئٹہ ءِ وانگ ءِ زمانگ ءَ آ لبزانکی ءُ زیمری مجلساں بہر زوری۔ آئی ءِ لبزانکی ہدوناکی گیش بی۔ سال 2000 ءَ وہدے کہ آ ٹرسٹ فار والنٹیئر آرگنائزیشن مکران ریجن ءِ آفیسر بی، گڑا آئی ءِ دلگوش چہ لبزانک ءَ پہ اداروکی ٹگلی، چاگردی گہبودی دیمروئی کارانی نیمگ ءَ گیشتر بی۔ آئی زمانگ ءَ تربت، پنجگور ءُ گوادر ءَ بازیں چاگردی دیمروئی گل، این جی او، سی بی او ءَ مالی کمک کنت ءُ میتگاں جاہے آپ ءُ جاہے اسکول ءُ اے دگہ آسراتیانی سر کنگ ءَ دست کمک بی۔ ہمے نیام ءَ آ بازیں چاگردی گلانی بوجگ ءُ آہانی ناماں بلوچی نام ایر کنگ ءَ لس مہلوک ءُ چاگردی جہدکاراں سکین داں۔ 2000 ءِ بنداتی ماہاں آ کلاتک ءَ بام ڈیولپمنٹ آرگنائزیشن ءِ نام ءَ چاگردی گلے جوڑ کن ءُ میتگ ءِ فٹبال گراؤنڈ ءِ کش ءَ ایشی ءِ کارگس، دو کوٹی گوں یک مزنیں ہالے گوں چار دیوالی ءُ ایدگہ آسراتیاں جوڑ کن۔ بام ءِ تلو ءَ کلاتک ءَ تھیٹر، زیمر ءُ چاگردی گہبودی کار سک ردوم زوراں۔ ایشی ءِ چیردستی ءَ وہد پہ وہد مجلس ءُ مراگش باں، لیب گوازی ءُ وانگ ءُ زانگی نیاد اوں باں۔ اے گل ءِ کمپان ءَ انوں بام انگلش گرامر اسکول 450 چک وانگ ءَ ءُ بام انگلش لینگویج سینٹر 310 چک انگلش دربرگ ءَ کار ءَ کنگ ءَ انت۔ 2000 ءَ بگر داں 2013 ءَ، 13 سالاں بیا گلزار گچکی چہ لبزانک ءَ سدیت ءُ چہ لبزانکی جہدکاری ءَ وتی دلگوش ءُ مہراں پہ چاگردی دیمروئی ءَ دنت۔ ءُ اے پڑ ءَ مکران ءِ این جی او سیکٹر ءَ گیشتر نامدار ءُ پجار ءِ واہند بی۔ 2007 ءِ اپریل ءِ ماہ ءَ ٹرسٹ فار والنٹیئر آرگنائزیشن ءَ یلہ کن۔ نیشنل کمیشن فار ہیومن ڈیولپمنٹ تربت ءِ ضلعی منیجر بی، وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ کار کن۔ ضلع کیچ ءَ ابید آئی ءَ مدتی ءَ این سی ایچ ڈی گوادر، لسبیلہ ءُ آواران ءِ چارج ہم گون باں۔ سال 2010 ءَ آ این سی ایچ ڈی ءَ یلہ کن ءُ you N D P, United nation development fund ءِ project assistant to governance reforms and practice in Balochistan ءِ مکران ءُ لسبیلہ ریجن ءِ ریجنل ایڈوائزر ءِ جھت ءَ کار بنا کن۔ چرے کار ءُ روزگار ءَ پد آ ماں کوئٹہ ءَ سے چار ماہاں بیسک ایجوکیشن فار افغانی ریفیوجی، بیفیار ءَ ہم کار کن ءُ چد ءُ پد آ لسبیلہ انڈسٹریل اسٹیٹس اتھارٹی لیڈا ابا ریکوری آفیسر ءِ جھت ءَ کار بندات کن ءُ انوں ہمے ادارگ ءِ افسر ایں۔ 2013 سال ءَ آ گوں بحر بلوچ ءِ سرحال ءَ دوبر نبشتاری سفر ءَ ماں اردو زبان ءَ بنگیج کن کہ اے نبشتانک ماں روتاک انتخاب ءَ چاپ بی۔ اے نبشتانک آئی ءِ کتاب اعلان بیس علی اللہ ءَ ہوار انت۔ ہمے نبشتانک ءِ سرا بلوچستان اسمبلی ءِ ہما وہد ءِ باسک رحمت صالح بلوچ اسمبلی ءَ بحر بلوچ ءِ نام ءَ قراردادے پیش کنت ءُ لوٹ کنت کہ بلوچ ءِ نیل بومیں زر ءِ نام بحریہ عرب ءِ بدل ءَ ماں ریکارڈ ءُ نبشتانک ءُ گپ ءُ تران ءَ بحر بلوچ ءِ نام ءَ توار پر جنگ بہ بیت۔ چمداں گلزار گچکی روتاک عوامی، آواز کراچی، رہبر ہب، ایگل ہب، انتخاب ہب ءَ ماں اردو ءَ سیاسی ءُ چاگردی جیڑہاں نبشتہ کنت۔ 2016 ءِ سال ءَ آ چاگردی جہدکاری ءِ جھتا گوں ICUN ءِ کمک ءَ کلمت ءِ میتگ چنڈی ءَ تمر ءِ ارزشت ءُ پہازگ ءِ سرحال ءَ گوں ہمے میتگ ءِ کماش ءُ ورناہاں نند ءُ نیاد کنت ءُ چمداں حق ءِ بابت ءَ بلوچی ءَ پٹ ءُ پولی نبشتانکے نبیسیت۔ اے پولکاری آئی ءِ دلگوش ءَ دوبر گوں بلوچی ءَ کنت ءُ آ زر ءُ زری زندمان ءُ ایکو سسٹم ءِ بابت ءَ جتا جتائیں سرحال ءُ بنگپاں پٹ ءُ پولی ءُ سوج ءُ سری نبشتانک ٹہینیت کہ اے بلوچی ءِ بازیں تاک ءُ مہتاکاں چاپ ءُ شنگ باں۔ سال 2016 ءِ گڈسرا RCDC گوادر ءِ چیردستی ءَ برجمینتگیں کتاب میڑہ ءَ زری زندمان ءُ ابرم ءِ سرحالاں نبیستگیں آئی ءِ پٹ ءُ پولی نکانانی کتاب اعلان بیس علی اللہ ءِ دیمدرائی بیت۔ زری زندمان، ابرم، گیدی ءُ گریشاں ہمگرنچیں ساہدارانی بارہ ءَ بلوچی زبان ءَ اے کتاب اولی ءُ وتی سرحال ءِ حساب ءَ انچیں کارے کہ چد ءُ پیش اے بابت ءَ بلوچی لبزانک ءَ کتاب ءُ نکان نہ گواہیت۔ چہ وتی اولی کتاب ءَ آئی ءِ آزمانکاری ءُ رجانکاری حب ءُ ہدوکی دوبر بر ءُ بر کناں۔ آ چاگردی، سیاسی ءُ ابرم ءِ پہازگ ءِ بنگپاں آزمانک نبشتہ کنت ءُ آئی ءِ دومی کتاب، آزمانکانی اولی کتاب، کودکیں پریشتگ ءِ مرگ ءِ نام ءَ سال 2018 ءَ چہ آتار پبلیکیشن ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیت۔ آئی ءِ آزمانکاری، رجانکاری ءُ پولکاری سپر سرا پہ بلوچی زیمر ءَ ہما وھدی تاب داں کہ وھدے 6 اکتوبر ءَ 2018 ءِ مہلبیں بیگاہ ءَ بلوچی ساز ءُ زیملی دیوان واٹس اپ گروپے ءُ Institute of Balochi Language and Culture ءِ ہواریں کمک ءُ چیردستی ءَ بلوچی زبان ءِ توتی الہانی گشندہ سبزل سامگی ءِ شرپ ءُ کمک ءَ ماں یونیورسٹی لاء کالج تربت ءِ پٹ ءَ بلوچی زیملی دیوانے سمبھینگ بیت۔ چمے دیوان ءَ پد بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ بنشت ایر کنگ بیت ءُ گلزار گچکی اے گل ءِ کارگشاد گچین کنگ بیت کہ چریشی ءَ آئی ءَ زیمل ءِ سرحال ءَ پٹ ءُ پول ءِ واہگ سرکشیت۔ بلوچی کلاسیکل ءُ جدید زیمر ءِ بازیں انچیں پہلوان، سازگر ءُ گشندہ چوش کہ ملا رمی، پہلوان سالمی، سروزی دادین، ارزین ءُ عمر سروزی، پہلوان سنجی، پہلوان ہاشم ءُ عمر چری پادی، کان صاحب ارباب خان کھوسہ، رحیم بخش ناز، امام بخش مستانہ، ریکی، محمد یوسف، حکیم بلوچ ءُ ایدگہ گار ءُ بیگواہیں زمانگ ءِ شمشکاری روشتانی تمردیں زوڑانی چیرا دمتوس بوتگیں ازمکار ءَ شوہازی کہ اے بے دروریں پہلوان ءُ اگازی ءُ سازگر ءُ گشندہانی بابت ءَ آئی ءِ پولکاری کتاب سیم سستگ انت گلبانگ ءِ نام ءَ سال 2020 ءَ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کمک ءَ چاپ ءُ شنگ بیت۔ گلزار گچکی ءِ اے کتاب بلوچی ءِ جتائیں سرحال ءَ جوانیں پولکاری ءُ پہ بلوچی لبزانک ءَ زیمر ءَ بے بہائیں سوگاتے۔ گلزار گچکی ءِ لبزانکی سفر یکشلی ءُ مھکمی ءَ برجاہ انت۔ آئی ءَ سال 2021 ءَ بلوچی زبان، لبزانک ءُ زیمر ءَ انچیں ٹیکی دات کہ آئی ءِ شیرکنی، وشتامی ءُ لذت داں ابد زبان ءُ زیمر دوستانی دل ءُ مجگاں ایر رستگ ءُ پہمیان انت۔ بلوچی زیمر ءِ نامداریں زہیروکار میر اشرف درا ءِ بابت ءَ آئی ءِ نبیستگیں پولکاری کتاب اشرف درا زند ءُ ازم مئے لبزانک ءِ بے مٹیں گیشی۔ گوں پولکاری راہبنداں سرجم کتگیں آئی ءِ اے کار نہ ایوک ءَ اشرف درا زہیروک ءُ کلاسیکل زیمر، پہلوانانی شعر ءُ داستان گوشی ءِ بابت ءَ کاملیں سرپدی داں، بلکیں کیچ ءِ گوستانک ءِ ہوں بازیں چیر ترتگیں تاکدیماں لیٹینی ءُ وانوکاں چہ گوست ءِ تاکچاں سرکشگ ءُ زیک ءِ بارہ ءَ معلومدار بوگ ءِ موہ ءَ داں۔ 2013 ءَ پد گلزار گچکی ءِ لبزانکی سفر اوشت آماچ نہ انت، سبک گام نہ انت۔ آئی ءَ دم نہ برتہ، آ گنسارت نہ گیپت۔ آ چو وتی چاگردی جہد ءُ کارانی وڑا لبزانکی پڑا ہوں توانا ءُ سرگرم انت۔ آئی ءِ آؤکیں دو کتاب ہنگول، راجدپتر، آرکیالوجی، چاگردی ءُ سیاسی کارستانی احوال، چاگردی جیڑہ ءُ جنجال، وانگ ءُ زانگ، جان سلامتی، زالبولانی حق، تژن ءُ بچکند، سفرنامگ، ابرم ءِ پہازگ ءُ ایدگہ سرحالاں نبیستگیں نبشتانکانی کتاب ءُ تلاہیں گروہگ، زیمری کارستانی گلگدار ءُ آہانی بارہ ءَ نبشتانکانی کتاب پہ چاپگ ءُ شنگ کنگ ءَ جریدگ اَنت۔ گلزار گچکی ءِ چاپ ءُ شنگ بوتگیں کتاب الہام بیس علی اللہ، کودکیں پرشتگیں مرگ، سیم سستگاں گلبانگ ءِ، اشرف درہ ءِ زند ءُ ازم، کراچی، تربت ءُ گوادر ءَ دست کپاں۔ مئے دعا ءُ نیکیں واہگ ہمیش انت کہ گلزار گچکی ءِ تمرد ءُ توانائیں ند مدام سبز ءُ سلامت بات۔